جس شخص نے اپنی دیبی فرمانی کی تھی آ نلائکو ماما تے پیواں کو جوتے مارن والے نلائک بچ گئے حیا کر تہجد پڑھدا ہوویں اوابین پڑھے اشراق پڑھے چاس پڑھے صلاۃ التسبیح پڑھے تحیت الوضو ادا کرے رزق حلال کما کے کھاوے ماں دراز تھی بیٹی وی جہنم واجب ہی ابدی جہنمی بڑھ گئے نہ محمد دی شفاعت نصیب تھی سیا نہ خدا دی رحمت دے در کھل سیا صحابی کلو نبی دے غلام کر جنہ دے متعلق اللہ کریم اعلان فرمائے محبوب تیرے غلامہ کل قیامت دی دل میں خدا حساب نہ کہہ سکتا بلا حساب میری جنت دے وارث ہوسی جے ہوں صحابی نبی دے غلام کنوں رائی دے دانے دے برابر اپنی مامتا دے حق وچ لفظ سی ونے اللہ کریم ہو کو بھی پکڑ گھندے آخری وقت گرفت کیتی پے صحابہ دوڑے یا رسول اللہ فلانے دی شکل تغیر تبدل ہو گئی صحیح فرمائے ونے چار آدمی ہوں دے چار پہلو وچ کھڑے تھی گی پڑھو والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم جب صحابی قرآن کو پڑھ دن انہی شکل زیادی تبدیل پیٹھی صحابی دور کے یا رسول اللہ قرآن دے پڑھن تو بعد فلا جتھے سے اکو تکلیف زیادہ ہے صحیح فرمائے جلتی جاؤ پچھو ہوں دے والدہ زندہ ہیں پتہ چلے کہ والدہ زندہ ہے والدہ انتقال ہے صحیح فرمائے ہوں دی والدہ کو انجو میں محمد سلام نے ہو اور اکو سیاد میں فرمائے دن بوڑھیا چل نہیں سکتی جانتے ہی تھی گئی ہے ایک جھوپڑی وچ نکھت ہوئی باہر بیٹھی جب سیدہ فرمان حضرت علی گن کے پہنچے گڑیا دے میں قربان تھی وہاں میرے ماں باپ قربان تھی وہاں میرے بچے قربان تھی وہاں علی سنا ہن میرے تے احسان کر میں ٹر نہ سکتی میرا ہاتھ پکڑ یا میری چلکر کو پکڑ تاکہ میں جلتی نال سیدے در تے پہنچا جے دیر تھی گئی تو سید الکونین میرے دروازے تے ضرور پہنچ میں سن کیوں اما ابسلناک الا رحمت للعالمین لوگو اللہ دی قسم میں ہی دور ہی بات کو واضح طور پہ پیارز کرے نا میں قریب تھی کہ جتھے کہ اس دور جتنی دشمنی ماں تے پیو دی اولاد دے دلاں وچ کہ غیر دی کوئی ماں تے پیو دی دشمنی اس قدر آ گئی ہے پیو کو کتا سدی کرے ماں کو سور کرا سدے مرون جمدا مر رہا بیتے رہی خدا دے عذاب کو دعوت دیتی جس طرح مشرک دے اتے نبی دی شفاعت خدا دی رحمت در ہمیشہ ہمیشہ بند ہی بد قسمت ماں باپ دے بے فرمان واسطے بھی نبی دی شفاعت دا دروازہ بند خدا دی رحمت دروازہ بند آ نوجوانو میرے عزیزو سنو آج وقتی رٹھی ماں کو وج رہا مجھے قدم تے ٹکو تو لکھا بڑا افسر ہوے عالم ہوے فاضل ہوے رنج ماں دے قدم تے سر رکھ تیری ہنج رومن تے برداشت نہ کرے سیا جب تو روسے ہنا سمندر ٹھاٹھ مار کے چھاتی والا اس قدر جو سی چاہ سی کہ راضی تھی پوسیا میں ہوں ماں کو نہیں جڑی ماں تے کو دو سال تک متواتر دودھ پیلے سینے دا نما کھرام جائے تیرے ٹٹی اکل کی راحت میں کی دے ہاتھ تے پلیتا نالے کا ہاتھ تے پیشاب کیتی تے قبول منہ تے پیشاب دا چھیٹا ہیں تے چم دی پئیے پیر تے ٹٹی کی تیری غلالت صدقے قربان تھی کہ گوڑے تے بلہا کے تے مجھے نہیں پئیے کہ راحت نس کی تھی ہی ماں کو بھوگ دا کھڑے یا جا خوی کھڑا کرے نہیں ہوں خدا کر پوچھ کے ہی ماں دی کیا قدر ہی او اعلان فرمائی کرے وقالا ربک اللہ تعبدو الا ایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تلہبہما وقل لہما قولا کریما واغفر لہما جناح الذل من الرحمۃ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شَهْرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا قربان کی وہ سید القولین تری ذات کوئی چیز ایسی نہیں جی اللہ کی کتاب پیش نہ کرے بات دا اصل نہ دساوے کہیں شرح مصطفیٰ اپنے کردار عمل چ نہ دساوے صحیح فرمائے بنو گھننا اس اما کو گھننا ہے سہیں دے قریب تھی بیٹھی ہے سہی فرمائے حال دے میری اما پتر دا حال دے اللہ عثمان تیرا پتر دنیا تے کیا کردا عرض کر دی یا رسول اللہ میرا بچہ زاہد متقی پرہیزگار ہا تیری شریعت دا وقت دا مستحب بھی نہ چھوڑا زندگی وچ میرے بچے کا سجدہ بھی کلا نہیں تھیا اللہ دے فرائض وچ بھی کوتاہی نس کیتی یا رسول اللہ تے محمد دی شریعت دا حق بھی ادا کیتس میں گواہی دے دیاں صحیح فرمایا اچھا میری ماں دے ساتھ تو راضی ہے یا ناراض آ دنیا دے سردارو دکھی ماں دی چیخ نکل علی یا رسول اللہ صحیح دے سامنے کیویں جھوٹ بولا میں ناراض ہاں صحیح فرمایا ناراضگی دا اظہار کر کیوں ناراض ہے کیڑی وجہ کر ناراض ہے علی یا رسول اللہ گھر وچ بچی بیٹی آئی بہو میری میرا بچہ گھر وچ نہ او جڑا کم پہ کر دی ہے میں کو روکے کہ یہ حکم نہ کر ورنہ میں تیرے سردار کو اطلاع ضرور دیس کہ میری بغیر اجازت دے کی تیس بس اتنا کہ میں نفلی پڑھ دیا میرا بیٹا گھر بھی چاہے میری بہو نے واللہ عالم کیا کہ جب میں سلام پھیرے انہیں ٹیہی تھی کہ نتے دی پی ہمی نفلی تے بیٹا ساتھ ہے میں اکوئی میں ڈٹھے گال کرن لگیا میرے بچے دا ہاتھ اٹھے میں درکن دکھیا میرے منہ وچ لگ میں یہ کچھ میرے منہ وچ لکھ تے اللہ تیری شکل تبدیل کرے ماما دے سامنے ہاتھ نہیں اٹھائی وے سید القومین رحمت دو عالم دے اکھاں وچ آنسو چہرہ سرخ لال تھی گئے صحیح فرمائے بلال جی قربان تھی جاؤ مدینے دے اندر اعلان کرو ہر نوجوان باہر نکل کے لکڑیاں جمع کرو فلانے میدان وچ ہی صحابی دا زندہ وجود چاہ کے لکڑیاں تے تیل شٹ کے ہوندے وی جلا دیو پر سید القول ہے رحمت دو عالم یہ فرمان فرماونا شفیق ماں رحیم ماں جب سن دیا ہے کہ میرے بچے واسطے چیخا پیا جل عرض کر دی یا رسول اللہ میرے اکی دے سامنے میرا بچہ بھا وچ جلسی صحیح فرمایا جڑا ماں تے پیو دا بے فرمان ہے اے تے میں محمد دی جڑی ہوئی بھا ہے اجی دے وی جلسی کل قیامت دل محمد رسول اللہ موجود سی خدا دی جلائی بھاوی دی جلسی بچی میں بیٹھی آئی منہ دے بل زمین تے جٹی ہے آپ چیخو پکاریا دی یا رسول اللہ میں کیا نال پتر کو جلدہ کی میں دیکھ سا میری یہ چھاتی سینے دی برداشت نہیں کر سکتی یا رسول اللہ مہربانی فرماؤ
کوئی ہے میرے بچے دا ہیلا وسیلہ جو ہی آنکھ بچ بنے صحیح ہی صحیح دی انتظار ہی چھت اللہ سمع آ لوگو اللہ کریم نے ایویں نہیں فرمایا کہ وما ارسلناک الا رحمت للعالمین سید القادر دہی فرمان مصلحت یہی کہ ماں دے جو اس کو کیویں ٹھنڈا کرے سا بس جس وقت عرض کر دی یا رسول اللہ مہربانی فرماؤ کوئی ایسا طریقہ دسو میرا بچہ بچ ونجے آپ نے فرمایا اماں میں محمد ہی شاید انتظار میں ٹکرے نا جو تیرا رحیمی والا سمندر جو سے جاوے کیا چاہیے ابھی یا رسول اللہ میں چاہیے میرا بچہ ہی بات ہوئی جہنم دی بات ہوئی بک پوے صحیح فرمایا میری اماں تو اپنے بچے کو معاف کر دے ارے یا رسول اللہ تو سبھی تو رب دا تو ارے خدا بھی گواہ رہے میں اپنے بچے کو بس دیتے حضرت صدیق اکبر فرمائے میں اکھ لال دیتے او یار دے چہرے تو نور دی لاٹ نکتی ہے آسمانہ تک آئے لائی اور سارے صحابہ سا چپ کریا سے صحابی دے موہ وچوں نکلدا پیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول نیک نصیب جنات ہوں دے بڑھویں دے نیک سبب دے دل کو صاف کر جا بندہ مت مل پوی وطرب ہاں میرے عزیزوں نوجوانوں آج وقت ہی وے اپنے رٹھیا ماما کو بھی منا گھنو اپنے پیو دے قدمہ وچ پے کے ابے کو بھی راضی کر گھنو فرش تے راضی کوشا دے ہو راضی ہاں گمبد والا اپنے گمبد وچ راضی اج وعدہ کرو کہ ماں پیو دی بے فرمانی نہ کرے سو روٹھیاں تے روٹھے پیواں تے ماں کو منے سو ہاتھ کھڑا کرو میرے سامنے ہاتھ کھڑا جے یاری رب رسول والی بھی یاری سب خوار یعنی جنا یاری لئی ہو ذات دنا ہن بڈ دیا بیڑیا تار جن مو مارا ایدر کولو او گئے نو ہے جہاں نے مار یعنی جنا کلمہ پڑھ کے عمل کیتا ہن جیتیا بازیاں ہاریانی پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول کھل جائے در جنت کی دوزخ کی سب آگ بجھے کھل جائے در جنت کی دوزخ کی سب آگ بجھے دل سے کوئی ایک بات پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ